ایہہ کم غلط ہویا اتھے سارا ہی۔ جی۔ کیونکہ جیڑا بندہ انہاں اپنی مرضی کری کے جانا اگے۔ بالکل ایسا بھی گل ہے۔ تکو جی، آ تکنے پے ہو، اے بند کرنے نے فائدے نے۔ تکو انتھک کوشش کری رہے نے اس ویلے نی۔ مڑی کا جناب اتھوں پھر مڑی کا گزری کا جان لگے نا، حالانکہ مڈل وچوں جڑا بند کیتا، جس جگہ پر پہلا ایکسپینشن جوائنٹ لگیا نا، تکن لگے ہو۔ میں یہ آخنا چاہنا بھئی انسان کی سوچنا چاہیے بھئی کم کرنے سارا اتنا عرصے نا پل رکے آ۔ بالکل ہی گل ہے۔ اگر 2 مہینے صبر کرسو۔ بالکل، اس نے کولوں بند کیتے ہوئے، اس سائیڈ پر فولڈنگ بھی سٹی ہے اور ادھر کافی زیادہ ہن ٹریفک ہوئی گئی ہے، لیکن اس سائیڈ پر اجے گیٹ بند کیتے نے اور ادھر تساں تکن لگے ہو بالکل تھوڑا جا کوائٹ ہویا ہوا ہے معاملہ۔ لیکن گل اوہی ہے کہ اگر اس لیس کی بند بھی کر چھوڑنے آں، لیکن پھر مڑی کے مارننگ وچ دوبارہ پھر کوئی نہ کوئی جڑا نا ایسا بندہ ہوئے جس کی اے نہیں پسند۔ تساں نے شروع سے لے کے آخر تک تکنا رہیا۔ اے جڑا مہینہ ڈیڑھ ہے نا، جی، اے میں کوئی اے پاکستان آئے سو۔ پاکستان آئے ہاں۔ مسلسل تیسرا روز اور ہر روز راتی تالے بند ہونے اور کوئی نہ کوئی بندہ آنی کے تالے تروڑی چھوڑنا ہوئے اور مڑی کا جناب ٹریفک کھولی چھوڑنا۔ جی، جی۔ کیونکہ می پتہ تساں کتھوں دسیا، وچوں اندروں بھی سارے کچھ ایاں پتہ لگ جی اندر مکان۔ ٹھیک ہے، صحیح گل ہے۔ ٹیبلاں پائیاں نے، سب کچھ تکیا۔ جی، جی۔ لیکن اتھے حالات تس تکی لو، ہن تکنے آں اتھے اے پبلک نہیں سننی۔ اور اس ویلے بھی سارے شانی کنڈیشن بھی تکن لگے ہوئے ہیں۔ آ کے کتنے بندے آ کے میں انہاں نے سرچ کرو، جی۔ الف سے لے کے یے تک کرے آپ سی انہاں نے۔ بیس آلی سائیڈ اپروں میں اگر ڈرون شاٹ لینا تاں اتھا بھی یقین کرسو کہ جڑا بیس ہے نا، جڑی 40 میٹر نی بیس ہے، اس نے وچ بھی بندے گئے ہوئے۔ انہاں مطلب بڑے گارڈر، انہاں گارڈراں نے اوپر بھی بندے جو ہے نا، او کھلتے ہوئے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے سوانا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ سو تکنے پے ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ویلاگز قاسم عرفان نے نال۔ ویورز، کشمیر نے حالات تساں کی بہتر پتہ ہن، اس دے اپر ماڑی کوشش ہونی ہے کہ تساں کی ڈیلی اپڈیٹ دینا رہواں۔ اور میرپور شہر نے اندر کیا کنڈیشن ہے، اے ساری اپڈیٹ بھی جڑی ہے او تساں تکنے ہو ایوری ڈے۔ اور اس تو بعد جناب جڑی رٹھوا ہریام برج نی کیا کنڈیشن ہے، او بھی تساں کی لاسٹ دو تین ولاگ وچ میں ساری صورتحال دسی ہے۔ اور اج بھی افسوس نال میں اے ولاگ بنائی رہیا کہ کل نی سو ساری ایفرٹ تکی سی، اس تو بعد پھر کمپنی نے نال گل کیتی، انہاں آخیا ٹھیک ہے جی اساں لاک لانے اور راتی جڑا نا تقریباً مسلسل کی 4 بجے نال نا دوبارہ تو گیٹ بند کیتے، سنگلاں بھی ماریاں، تالے بھی مارے، لیکن پھر کچھ بندے آئے جناب صبح نے ٹائم، اور جس لے لیبر جلی اپر کم کرنے سے تکیا جناب تالے تروڑے ہوئے اور اپر ٹریفک چلن لگی ہوئی۔ اور یہ صورتحال سٹل چلن لگی ہوئی ہے اج بھی، اور اج تیسرا روز ہے مسلسل رٹھوا ہریام برج پر ٹریفک چلی رہی ہے۔ اور ہن کیا آخی سکنے آں اس نے بارے چ کہ لوگ کیاں تعاون نہیں کرن لگے ہوئے، کیاں سپورٹ نہیں کرن لگے ہوئے۔ اور اج تیسرا روز ہے اور کمپنی ٹاپ پر کم نہیں کری سکی۔ اچھا، ہن جلنے آں، تساں کی اگے ٹاپ والی سائیڈ پر لے کے تساں کی ڈرون شاٹ بھی دساں اور اس ویلے نی کیا کنڈیشن ہے، اے بھی تساں نال شیئر کرنے آں۔ چینل پر نویں ہو تو چینل کی لازمی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی پریس کر چھوڑو۔ تو ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ وچ۔ جی ویورز، ویلکم آخنا تساں کی نیو ولاگ وچ۔ جائی رہے ہیں رٹھوا ہریام برج آلی سائیڈ پر، اور لاسٹ تساں دو ولاگ تکے، تساں کی اتھاں نی ساری صورتحال دسی سی۔ اور جا لاسٹ ولاگ سی اس نے وچ دسیا سی کہ ہوئی سکنا کہ اج رات نا چانس ہے وے کہ بند کرسن اور دوبارہ اللہ کرے نہ ہی صبح کھولن اور کم جڑا کنٹینیو ہے۔ لیکن افسوس کہ اج صبح بھی اوہے سیم کم ہویا اور یہ ساری ٹریفک تکی گئی، تساں کی اندازہ ہونا ہوسی کہ جتنے بھی لوگ ہیں نا، یہ سارے پلاں نے اوپر ٹرن لگے ہوئے نے۔ اور باقی گجلی کا سنن مزید ڈیٹیل جڑی ہے نا، وہ شیئر کرنے ہیں۔ یقین نہیں اچھنا ویسے کہ ساڑے میرپور وچ اے سارا کچھ ہوئی رہیا ہے۔ ویسے یقین کرسو، حیرت نی گل ہے ویسے کہ ایک پروجیکٹ ہے جڑا وہ اس نے اوپر کم کنٹینیو سی اور اج مسلسل تیسرا روز ہے اور کم بند ہویا ہوا ہے۔ اور اگر کچھ دن مزید کم بند رہیا تے پھر تساں کی بہتر پتہ ہے کہ ظاہری گل ہے کمپنی کوئی بھی اپنا نقصان تے نہیں کرنی۔ انہاں کی دیہاڑی نا لکھاں روپے نا نقصان ہوئی رہیا ہے، کیونکہ لیبر ویلی بیٹھی ہوئی ہے اور کوئی کم نہیں کری دی۔ اور رٹھوعہ ہریام برج اپر ٹریفک جڑا وہ ختم ہونے نا ناں نہیں لئی رہی۔ پہلے دن ریلی گئی، اس تو بعد پھر عوام جانی رہی، مڑی کے راتی اس دن بھی تالے لائے، لیکن تالے ٹوٹی گئے۔ ایہہ حساب اج راتی ہویا ہوا ہے۔ جس طرح کہ تساں ساری صورتحال تکی سی کہ راتی انہاں بہت زیادہ یقین دلایا سی کہ انشاءاللہ تساں اج راتی تالے لواؤ، تے کوئی بندہ تالے نہیں توڑن لگا، لیکن انہاں سنگلاں بھی ماریاں اتھے، اس تو بعد جناب تالے بھی مارے، لیکن کسے کمے جو نہیں ثابت ہوئے۔ اور صبح پھر او سنگلاں بھی تروڑی کے نال لے گئے اور تالے بھی تروڑی کے نال لے گئے۔ تو اس ویلے نی ساری سچویشن ساڑے سامنے ہے۔ باقی مزید جڑا نا وہ بھی اگے جڑی تساں کی ڈیٹیل دسنے آں کہ کیا اس ویلے ہن چلن لگے اوپر ٹاپ اوپر۔ جی ویورز، اس ویلے میں ہن ٹاپ پر آئی گیا واں۔ باقی نال ڈرون شاٹ بھی تکے کہ کیا صورتحال ہے اوپر۔ بہت زیادہ میکی راتی یقین سی کہ اج جڑا نا کم سٹارٹ ہوئی جاسی اور بند کر چھوڑسن، لیکن افسوس کہ اس نے پر کسا بندے نہیں امپلیمنٹ کیتا اور دوبارہ تو جڑا نا، یہ دیکھو۔ مسلسل تیسرا روز ہے، جس طرح کہ تساں پہلے دسیا ہوا ہے، اور رٹھوعہ ہریام برج نے پر کم بند ہے، اور سٹاف جتنا بھی آیا اتھا موجود ہے، جتنی لیبر بھی اتھا موجود ہے، اور کم جڑا ہے، تساں کی پتہ کہ اس صورتحال وچ کم کس طرح کرن۔ اور ہر بندے نے مائنڈ وچ یہ چیز پائی گئی ہے انہاں نے کہ جناب پل تاں مکمل ہویا، اس طرح افتتاح ہونے والا سی، حالانکہ انہاں کی تے نہیں پتہ کہ اس طرح افتتاح کیا جان لگا سی۔ اس نے ایکسپینشن جوائنٹ نا کم جڑا ہے رہنا ہے، بہت نیچے جڑا ہے، بیس نا کم کافی زیادہ رہنا ہے، روڈز نا کم رہنا ہے، لیکن ہر بندے نے مائنڈ وچ یہ ہے جی کہ اساں اس نا افتتاح کری چھوڑیا ہوا ہے، حالانکہ اس نا کم جڑا ادھورا پیا ہوا ہے، اور اگر خدا نہ خواستہ یہ کم اتھی ادھورا ٹکا رہنا ہوا ہے تو کوئی بھی اس کم کی کمپلیٹ بعد وچ نہیں کرن لگا۔ مسلسل تیسرا روز، اور ہر روز راتی تالے بند ہونے اور کوئی نہ کوئی بندہ آنی کے تالے تروڑی چھوڑنا ہے اور مڑی کے جناب ٹریفک کھولی چھوڑنا۔ بیس آلی سائیڈ اپروں میں اگر ڈرون شاٹ لینا تاں اتھا بھی یقین کرسو کہ جڑا بیس ہے نا، جڑی 40 میٹر نی بیس ہے، اس نے وچ بھی بندے گئے ہوئے نے، یعنی کہ اپروں ڈھلی گئے نا، اتھا سیڑھیاں فولڈنگ لگی ہوئی ہے، انہاں فولڈنگ اپروں بندے اس نا جڑا 40 میٹر نی بیس ہے، بڑے گارڈر، انہاں گارڈراں نے اوپر بھی بندے جڑے نا او کھلتے ہوئے۔ اے لا پہلا ایکسپینشن جوائنٹ ہے جیڑا اس جگہ پر لگا سی۔ اے تکن لگے ہو، اس نے اوپر ٹیپاں ماریاں سن، اس نے اساں کمپلیٹ ولاگ تکیا نا۔ اور اس ویلے تکو اس نی کیا کنڈیشن ہوئی گئی ہے۔ پہلے تے اس نے اوپر ٹاٹ وغیرہ دتے سن اور اس کی بند کیتے سی نے، لیکن اس ویلے اس کی بالکل تکو کس طرح کھولی چھوڑیا نے۔ اور اے سامنے جتنی بھی ادھروں فولڈنگ لائی ہے نا، تاکہ اس نے اپروں ٹریفک جیڑی ہے نا ادھروں نہ چلے، لیکن ساری صورتحال جیڑی ہے نا سو تکن لگے ہوئے ہو۔ جناب مہمان ہن ساڑے نال، راجہ محمد حسین صاحب۔ تے انہاں نال گل کرنے آں۔ قدرتی جناب انہاں نال ملاقات بھی ہوئی ہے اتھے، بڑے پیارے جناب ماڑے سبسکرائبر بھی ہیں۔ جی السلام علیکم راجہ صاحب۔ وعلیکم السلام جناب۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ راجہ صاحب اج آئے ہو وزٹ کرن، تے کیا کچھ آخنا چاہنے ہو؟ اے کم غلط ہویا اتھے سارا ہی۔ جی۔ کیونکہ جیڑا بندہ ہے نا اپنی مرضی کری کے جانا اگے۔ بالکل راجہ صاحب، یہی گل ہے۔ بالکل۔ سارا رکے آ۔ جی۔ اے ہور دو سے ترے لیٹ ہوسی۔ راجہ صاحب، یہ گل ہے کہ ایک کمپنی کی لکھاں روپیہ ڈیلی نا نقصان ہو رہیا۔ جی۔ اور ہر بندے نے ذہن چ ہے کہ شاید جانی بجھی کے نہ کیتے، حالانکہ سامنے سو تک نا، یہ جتنے بھی ایکسپینشن جوائنٹ لگن لگے نے، تو 65 لگنے نا جے۔ ٹھیک ہے، اس تو بعد اس نی بیس نا کم ہے، روڈاں نا کم ہے، لیکن یہ ادھورا پروجیکٹ سی۔ اج تیسرا دن ہے جناب، عوام کنٹرول نہیں ہونی پئی۔ تاں کوئی میسج اگر تساں کوئی دئی چھوڑو۔ میں یہ آخنا چاہنا بھئی انسان کی سوچنا چاہیے، کم کرن جو سارا اتنا عرصے نال پل رکے آ۔ بالکل یہ گل ہے۔ اگر 2 مہینے صبر کرسو۔ راجہ صاحب، یہ گل ہے، 2، 2.5 مہینے نی گل ہے ساری۔ 2، 2.5 مہینے، اٹھویں چ ہی ہے نا، یہ چھواں نا اینڈ۔ جی۔ تے رہی گیا، کیا رہی گیا؟ بالکل یہ گل ہے۔ 2 مہینے۔ بالکل یہ گل ہے۔ اے کم عوام تے ہی سہولت ہے نا۔ بالکل یہ گل ہے۔ باقی اساں کی ہن تساں آخو بھائی کہ اساں واپس چلا جاواں۔ اسے طرح۔ عوام کی فائدہ ہے۔ اسے طرح۔ شارٹ جاسن۔ ہن اساں آئے ہیں ویسے، کوئی جا تھوڑا جہا چھوڑ پکیندا، تے کیا ہوئی رہیا؟ بالکل۔ تو واپس جائی رہے سن، چھوڑ بالکل صحیح۔ تے کیا ہوئی رہیا؟ اتھے دسیا نے پورا، میں پنڈی ساں۔ جی، جی۔ تے سارا سنی کے جی، جی۔ میں اتھاں آیا، میں اگے آیا واپس۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ تکی رہیا، کیونکہ حالات ہی بڑے اگے تکی رہے بندے۔ اصل وچ، اصلی راجہ صاحب، پتہ کیا مسئلہ ہے؟ کچھ بندے نا، انہاں نے ذہن چ یہ چیز ہے کہ شاید اس نا، اس کی بالکل فائنل کیتے نے، اس نا افتتاح ہونے والا سی۔ جی ہاں۔ اصل لوکاں کی یہ نہیں پتا کہ یہ جڑے ایکسپینشن جوائنٹ نے، پہلا جوائنٹ لگا ہوا ہے، اس نا کمپلیٹ ولاگ شاید تساں تکیا ہوسی ماڑے چینل پر۔ یہ پتہ تساں نے شروع سے لے کے آخر تک تکنا رہیا۔ اے جڑا مہینہ ڈیڑھ ہے نا، جی، اے میں کوئی اے پاکستان آئے سو۔ پاکستان آئے ہاں۔ جی، جی۔ کیونکہ می پتہ تساں کتھوں دسیا، وچوں اندروں بھی سارے کچھ ایاں پتہ لگ جی اندر مکان۔ ٹھیک ہے، صحیح گل ہے۔ ٹیبلاں پائیاں نے، سب کچھ تکیا۔ جی، جی۔ لیکن اتھے حالات تس تکی لو، ہن تکنے آں اتھے، اے پبلک نہیں سننی۔ یہی گل ہے۔ کچھ بھی آکھو نا، بالکل۔ ہن اتھے دو بندے نے میں آکھیا کہ انی جان دیو، جی، جی۔ واپس اچھن نہ اچھن، انہاں نی مرضی۔ صحیح گل ہے، صحیح۔ ہن او گئے۔ بہرحال، راجہ صاحب دعا ہی کرنے ہیں اور اساں بھی جناب پوری کوشش کری رہے ہیں، باقی جڑے دوست ہیں وہ بھی کوشش کری رہے ہیں کہ اس کم جڑا اس کی بند کرن۔ ہر روز راجہ صاحب راتی بند کر رہے ہیں نا، تالے مار رہے ہیں، لیکن صبح اچھنے ہیں جلے تے تالے تے سنگلاں تروڑیاں ہونیاں ہیں۔ جڑے گارڈ ہیں انہاں نال بھی بدتمیزی کرنے ہیں۔ بالکل ہی گل، اپنا نقصان کری رہے ہیں اساں۔ اور اپنا کم آپوں لیٹ کری آ کے کتنے بندے آ کے میں انہاں نے سرچ کرو، جی۔ الف سے لے کے یے تک آپ سی انہاں نا۔ بڑی مہربانی۔ ہاں، راروں پاروں دوئے خراب ہے، وچوں چلو، ایک چلو جلدی ہو جائے۔ جی۔ رار پار دوئے مکمل ہون۔ مکمل ہون، بالکل ہی گل ہے۔ تے راجہ صاحب بہت شکریہ، جڑا تساں ٹائم کڈیا ہوا، انشاءاللہ پھر کدھر ملاقات ہوئی تے انشاءاللہ مزید گپ لاساں۔ تکو جی، آ تکنے پے ہو، اے بند کرنے نے فائدے نے۔ تکو انتھک کوشش کری رہے نے اس ویلے نی۔ مڑی کا جناب اتھوں پھر مڑی کا گزری کا جان لگے نا، حالانکہ مڈل وچوں جڑا بند کیتا جس جگہ پر پہلا ایکسپینشن جوائنٹ لگیا نا، تکن لگے ہو۔ بالکل اس نے کولوں بند کیتا ہوا، اس سائیڈ پر فولڈنگ بھی سٹی ہے اور ادھر کافی زیادہ ہن ٹریفک ہوئی گئی ہے، لیکن اس سائیڈ پر اجے گیٹ بند کیتے نے اور ادھر تساں تکن لگے ہو بالکل تھوڑا جا کوائٹ ہویا ہوا ہے معاملہ۔ لیکن گل اوہی ہے کہ اگر اس لیس بند بھی کر چھوڑنے ہاں، لیکن پھر مڑی کے مارننگ وچ دوبارہ پھر کوئی نہ کوئی جڑا نا ایسا بندہ ہوئے جس کی اے نہیں پسند کہ اے برج مکمل ہوئے۔ سو ہمارے گیسٹ راجہ محبت صاحب نے بھی گلاں سنتیاں، وہ بھی بڑے افسردہ ہیں اس گلا پر کہ جناب انہیں کی مکمل کری کے دینا چاہیے اور پھر صبح ٹریفک چلنی چاہیے۔ یہ ساری صورتحال سی مڈل نی، اور اچھا ہن جلنے آں بالکل اینڈ پر اور تکنے کہ ادھر کیا صورتحال ہے، گیٹ کس طرح بند کیتے ہیں یا کیا کوئی معاملات ہیں، اچھا جلنے آں انہاں کے۔ موسم ہی کافی خراب ہوئی گیا ہوا ہے اور بحث تکرار جڑی ہے نا وہ جاری ہے ہر طرف، اور اس ویلے بھی جناب بالکل مڈل وچوں تکن لگے ہو کیا صورتحال ہے، عوام جڑی ہے نا ادھروں ہی واپس کو نہیں جائی رہی اور اس سائیڈ پر جناب بحث تکرار جاری ہے، ٹھیک ہے۔ اور اس سائیڈ اپروں، اسلام گڑھ سائیڈ اپروں دروازے بند کیتے ہیں، ادھروں ٹریفک تھوڑی جی کنٹرول ہوئی ہے، فی الحال نہیں ہے صورتحال ہے۔ شدید ترین طوفان جڑا نا وہ آئی رہیا ہے اور پانی اندر بھی تکن لگے ہو کس طرح ایک دم ہی ہلچل مچی گئی ہے۔ پر عوام جیڑی ہے نا، او تاں سننے نا ناں ہی نہیں لئی رہی بالکل ہی جناب۔ ہر بندہ تکن لگے ہو کس طرح اوپر ٹاپ اپر کھلتے ہوئے اور ادھروں سٹل بندے آئی رہے۔ مڈل چ ہن جائی رہے ہیں اسلام گڑھ سائیڈ پر، اور کافی زیادہ کوشش کری رہے ہیں بندے، لیکن ہر بندہ یہ لانا جی، تہاڑے کول کیا اختیار ہے جی، تساں کیا بند کرنے پے ہو؟ کچھ بندے آخن لگے جی، او بوٹ آلے نا جناب کوئی گیم ہے، بوٹ آلے جناب او آنے جی ساڑی سواری کونی تاں ادھروں اپروں بند کرو۔ لیکن خدا نا خوف کوئی نہیں، کسے بندے کی بھی سمجھ نہیں آئی رہی کہ یار اس پل نا کم اجے رہنا وے۔ جیڑے بندے بھی اتھوں گزری کے گئے یا جنہاں بندے آخیا جی او جی 9 مئی کی افتتاح ہوئی گیا وے، پل کھلی گیا وے، اس وجہ تو اکثریت اتنی زیادہ آئی رہی ہے۔ لیکن گل اوہی اچھنی ہے کہ انہاں کی بھی نالج نہیں سی اس چیزاں نی۔ اور تساں کی تاں بہتر پتہ وے کہ اے افتتاح جیڑا وے او کس لیول نا ہوئی رہیا سی، اور افتتاح تو بعد انہاں اے ایکسپینشن جوائنٹ نا کم کرنا سی، لیکن افتتاح بھی نہیں ہویا۔ اور ایکسپینشن جوائنٹ نا کم ہن سٹارٹ ہویا سی، اور تساں کی پتہ کہ پورے پلے نے اوپر ایکسپینشن جوائنٹ لگنے نے، لیکن ہر بندہ یہ تکی رہیا کہ جناب اے روڈ بنی گئی ہے نا، تاں بس اے پل مکمل ہوئی گیا وے، تے کیاں نہیں جانی بجھی کے کھولن لگے وے، افتتاح سا بند کیتے ہوئے۔ اور شروع تو لے کے اتھا تک کیا صورتحال ہے، اے ساری تساں تکی ہے، اور ایوری ڈے جیڑا تساں کی اپڈیٹ بھی کری رہے ہاں، اور جتنے ساڑے اوورسیز ہیں انہاں کی بھی اس نے پر شدید غم و غصہ ہوا ہے کہ جناب اس پروجیکٹ کی مکمل کرن دین۔ خدا نہ خواستہ اتھا اگر بند ہوئی جانا، اے رکی جانا، تاں ساڑا نقصان ہے۔ اور کمپنی بھی کتنے دن آخر جیڑا نا اتھا بند کری کے اس پروجیکٹ کی بیسکلی ساری صورتحال بہتر سمجھنے ہو۔ میں ہن آئی گیا اسلام گڑھ سائیڈ پر، لیکن گل اوہی ہے کہ جس طرح کل راتی بھی تالے مارے، سنگلاں ماریاں، لیکن صبح بندے کو آنی کے تروڑی گئے۔ اور اس ویلے نی یہ ساری ایفرٹ مارے سب بیکار ہی ہے۔ باقی تکنے اگے ہن کیا صورتحال ہے۔ جی ویورز، تساں ساری صورتحال تکی ہے اور بالآخر رزلٹ وہی ہے کہ عوام جیڑی ہے نا، وہ ہار نہیں منی رہی۔ سٹارٹنگ نی سب ویو تکے نے اور ہر بندے نے مائنڈ وچ یہی ہے کہ اے پل مکمل ہویا ہوا ہے اور اس نا ایکسپینشن جوائنٹ نا کسا بندے کی نہیں پتا کہ اس نے پر مزید کم ہو رہا ہے۔ بہرحال، تکنے آں کہ مزید اگے کیا ہونا ہے کل۔ اج نی بھی افسوسناک خبر تساں کی دسی ہے کہ راتی سنگلاں بھی ماریاں، تقریباً 4 بجے دروازے بند کیتے اور تالے بھی مارے، لیکن سنگلاں بھی اور تالے بھی تروڑی کے نال لئی گئے۔ اور اس ویلے بھی جناب کچھ بندے جڑے نا، او جس طرح کہ لاسٹ ولاگ تکیا سی کہ بڑی کوشش کری رہے ہیں کہ اس کی بند کیتا جائے تاکہ اس نا کم جڑا رہنا ہوئے او مکمل ہوئی جاوے۔ تے باقی ہے کہ چلو اللہ پاک نی ذات کرم کرے، اللہ تعالیٰ ساریاں کی سمجھ دوے کہ اساں اپنے پروجیکٹ نال زیادتی نہ کراں۔ تے اس ولاگ کی ہن اتھی اینڈ کرساں، کیونکہ نیرا پئی گیا ہوا ہے۔ باقی جڑے ماڑے اوورسیز جڑے گیسٹ سن، راجہ محمد صاحب، انہاں نا میں شکریہ ادا کرنا وا آخر وچ کہ انہاں اپنا قیمتی ٹائم دتا۔ کافی ٹائم تو وہ آئے ہوئے سن، ماڑے بڑے پرانے سبسکرائبر ہن۔ تے اج جناب قدرتی ملاقات ہوئی تے انہاں نال گپ شپ ہوئی گئی ہے۔ تے اس ولاگ کی اتھی اینڈ کرنے آں۔ نیکسٹ انشاءاللہ جڑی بھی اپڈیٹ ہوئی تساں نال ضرور شیئر کرساں۔ اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔